بسم الله الرحمن الرحيم. السلام عليكم يا أخي يا أختي يا حبيبي يا حياتي يا حبي يا صوماليا يا زوجك يا أنتي. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. سودة وهذا أني تصبح حيقة نبض مشرتا علن كيغا بلوغا هاي سين حاس كده عاية سيغا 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 ون منت زكية واكو سلامي أنيغا يا حجاب كيغا يا علن كيغا يا دل كيغا عند حجوغا يا دات كيغا وحان إذن لين هاي كسو دوادا هاي محا كسو دواتي يا وايو حياني محا ايوة دمداسيا وا سوق افراس افر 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 كان سوق قادنا يسوق وحير فيسبوك لايف اكو جرا الهي ما كا قادو سوق سوق ما داس ما اي ودا وا سو ما لايف فيسبوك اكو جرا اسي كم اي غنتا هاي سوق هذا هو كوكينه صومالي ما حكوت قانا الباب كله سوسة قراعة وحلو قليه أفر مرفتا ما لا أجهين والله وعينا وحلو قليه تي النار الله ما أنا والبيتوك ستة أفر مكرستة ميا إلهي يقصو الحمد لله الشكر لله السلام عليكم ورحمة الله صوبت صوبت I have new information for you today. Thank you, Hawa Mahasanta. Hi. Thank you. I love you guys. Thank you. So but surprise kala idin haya mant. I have a very good surprise. You have to share this video. You have to share. Mahalo gula si share garaisto so the people can come and enjoy with us. I have big surprise for you. Maantan because waxa intay soo batan wa inaan suga. Maantan ma ku soo celcelin kara. Waa waray gabadha wax iga sugeysay inna lillahi wa inna ilaahi raji'un. Number keedana ma hayo. Yeah, I know I'm looking very very good and very handsome because wadankaygan jooga. Idinka wadankiina ma joogtiin. Maxaa idin sameyn kara? I feel sorry for you. What can I do? But my how are you? Thank you. I love you too. Thank you, Masantihin. The way I'm look, well, what the cake and sugar. Okay, listen here, Mant. Mant Kaban saw her information. Usman Idinaya. Mant Kaba Shali Kaba Haku saw her $11. Mant Haku saw her $1.5. Dollar Haku saw her bar of Somana Dalushigaya. Kaba Manta and saw her Idin Tusina. Dear Matihin. هرت ماشي ملا تشوغا هالو وو ارو ارو ما حي داونيسين فرح ما يحنوناي فرح فرح ما كو حنوناي الواد ابان كو سلامي فرح ما اذن حنوناي فرح قرار كويس بايا اذن هايس الله مسكين ها او ولو لح سعيدين دي منتهي oo qaar shan saaciidin dhiman yihiin haya haya maanta kawayinkaasan soo helay isii issues maan soo helay waa $1 iyo barbaan ku soo helay mujadin waa gabdhihii mujadin ليبان آدم خو سلام يان وعليكم السلام آسيا سود وادا زكية thank you الواد ومحسن تهاي هل دولار يبرع خو سهل هل كي كب ما يقاكم إلى حسابية ويلشن وكوانا بينا وحسابين كرتين حسابية عرقفك حسابية aniga soomaaliya ka helay
meesha ka helay waa soomaaliya muqdisho joogi waxa waaye one coma waxa waaye hal dollar iyo bar liban they're very beautiful ani kuwaanaan ka helay oo weli kuwaanaan ka helay no they have like this one bahashaana lagu xiraa miya something like that waxbaa lagu xiraa I think halkaasaa bahashas gelinaysaa nuchedin I love this color ani color blind cadaankaana kasii helay braanku kuma sii jiraa madowga carka shan kabood maaha kow laba saddex afar shan lix toddoba joog sideed joog waa wiilasha gabdhaha waa kow laba saddex afar shan lix toddoba sideed waa ayagana You like the black one? Ha, okay, hold the hada ku fahmi yang. Thank you. Liban hada idin fahm wa ko love saddex afar shan lix toddoba sideed. Sideed way wiilasha. Gabdhahana I think wa ko love saddex afar shan lix toddoba sideed sagaal. Sagaal waaye. lacagtooda idiin sheega lacagtooda waxaa ku dhufatiin one point five waxaa ku dhufatiin kow laba saddex afar shan lix toddoba sideed sagaal toban kow iyo toban laba iyo toban saddex iyo toban afar toban shan iyo toban lix iyo toban lix iyo toban yah thank you caaliya soo sheegtay aasiya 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 soo sheegtay you see how beautiful they are waa one waa hal dollar iyo bar annagana yino hal dollar bar qurbaha markaan joogno ilmaha markay naga baryaan hooyo lacag isii markaasaa wuxuu kuleey cunugi go-a sariirta saara maa ka heshay waa kuu soo gadaa intaa kuu keenaa hadda faster waa ku salaamay walaalkay macaan ka warrama qof walba oo soomaali ah hadduu labaatan iyo laba dollar iska soo dhig iska soo jaro bil walba dadkaba la-aan leh lama arkeen believe me haddaan kuwil dacaska dacaska ka raqiisan dacaska nus dollar nus dollar maxay tahay waa almost waa lix kun dacas soomaaliga young thank you I believe qof walba suga kameradaas kusoo jeedinaa I believe daaqiina aad baan kuu salaama ayaan la soo dhaba walaalkii macaane faster thank you abowe mumtaaz haba macmacaa ku siiya soo dhawaaw wacalaykum assalaam waraxmat ullah haddii qof walba oo soomaali ah labaatan iyo laba dollar intuu iska soo jaro bil walba wallaahi lama arkeen qof kaba la-aan socdo ilwaad numberkayga ma rabta halkaas waa numberkayga waa kana waa xawaay furaha 252612 zakiya numberkayga kor ka hayso waa 498617 that's my number numberkayga waa kaasa zakiyana ii soo qorayso believe me haddii la heli lahaa dad daacad ah oo dadkooda maalgelinaya oo weliba dad daacad halkan hadday jooga dad daacadka hadday joogaan oo dadka sidayta wax ugu qabanayo wallaahi oo billaahi oo talla waa soomanahaye sidaytaa horumar loo gaari lahay lakin you cannot trust the people that's the problem ka jiro hadda fiiri aniga waxaan kusoo adeegay in lix boqol iyo afar ee waxaa ugeysiin labaatan iyo afar I think halkii dollar wuxuu maraya labaatan iyo saddex kun oo lacag kenya lacag soomaali ah munira thank you mumtaaz haba macaan su calaykum assalaam soo dhawo numberkay waa kaas xusni xuseenna wuu soo qori waa mahadsan tihiin ahlaamiito habar waa ku jeclahay I love you too auntie
هذا ممتاز هي هذا معان منيرة يقول سلام مسعود هل كان كسلامي زكية إذن سوقرت نمبر كي واكاسة thank you مالك وحاوة believe me والله بين ما إذن شيقاي لارك فيري لحذن عرور أه أكونت لح دولار أه لحذن عرور أه أكونت لح دولار أه هاو ماني هدا هاين لها والله هدا هاين لها فؤاد أبن كو سلامي هابو معا سودة واو هدان هاين لها كون دولار believe me بسم الله الرحمن الرحيم انت سوقف انت سوقف قف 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 على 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 سمين لهاي انت لو ما حلو ده كبر لو جدي لا فرحين لها حد وحي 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 يقوق وحان كو قصبنا هاي منيرة هبا مع سودة واو وحاوايو انت اود لا اود لا سمين كرتا وح كلام سمين كرتا انت العاقي صدتان انت عن كدرة عن سمين يعني marka maxaa la dhahaa ii sheeg een waad mahadsantiin sadaqadiina asoo baxsateen nasiim cadday soo dhawo thank you for your share marka waxaan idin leeyahay waad mahadsantihiin khayr allah idin siiyay sadaqadiina wasoo baxsan sadaqadiina soo baxsada een maxaa la dhahaa ii sheeg I'm very proud I'm very happy I'm very lucky to have you guys waan ku faraxsanahay waan ku dhiirigelinahay hana halkii cunug miya mise اشواق اشواق يا يعني كو شيغو دركا لحدن عرور اه وحان اوغو سو اديغاي كونتن اي لح دولار وا دركا بس يا كبا كوما جيران كبا هشال وحان سو ايبيي 10 يو اي شيغ ان ان 10 يا لح كبا سو ايبيي على هلك وحا ليغا سو سي 2 دولار لكن مانتا وحان كو سو هلي 1.4 وحان كو سو 1.5 وحان كو سو هلي 1 دولار اي بارا كو سو هلي so can you imagine waxaa ku dhufatan hal dollar iyo bar waxaa ku dhufatan 416 caruur ah isku kay dhufta ii sheega aawdu ka matematiga ku fiican ani matematiga isku ma fiicin jaahil aku ay matematiga ma khaano so aawdu ki dadki dad waxa jira meeshan fadhiyo oo very very clever ah su'aal hawa xisaab adiga 1.5 waaya waa hal dollar iyo bar okay halki kab ee xisaabiya hal dollar iyo bar waayo 416 caruur ah ku dhufta oo min ah 1.5 ah muntaz thank you habo ma ifahmin badmacay ma ifahmin ma ifahmin ma ifahmin waxay indhee waa 416 caruur ah waxay ku dhufatay 1.5 tusbaxaygan halkaas uu ii saaran yahay maanta oo tusbaxinaysanahay aawdalka matematiga ku fiicnay alla aniga aashuun galay fastera waa 690 dollar yah you see okay 690 waxa u qaybisiin 80 690 waxa u qaybisiin 80 80 qof u qaybiya waxa idin sheegaa si nasteexa macaanay soo dhow aadan ku salaamay ikraan waxa u qaybisiin suga anigana waa xisaabtama ii suga xamar xisaaba loo dagaal dhahay suga xer dheerna xoog baa loo dagaala laakiin xer dheera xisaab loo diga xamar xoogaaga ku joogta abaay aboostay dharay waa beri sugu sugu suga waxaa tiraadeen waa 690 u qaybi 80 people you see waxaa maxaa la dhahaa ii sheeg waa ii sheeg $8 alla ku jecle waa $8 على قفك سيدي دولار هدو صادر بليف مي انت سكوا ايبن كرنا سيدي دلع الحواية او هي او ماينكي او ماينكي عقلي انكو فكير لهنا او نغتشرا لكن وحنا قصة تحيارنا
محمد فوح سلام الله عليك $8 و 8 سجاشن كينا ماشا كوتشو تين $8 دالين خي هدي عصادر تين قفل بس $8 و $8 can you believe me نسم نسيم واكو سلامي سودا وحبيبتي فؤاد بقول لكم ترى صدر ما شاء الله ثانك يو وكاسو ده نمبر كي انا واكاسا و 252612498617 ثانك يو كان يو بيليف ات و $8 و $8 واس كسجال دولار هيا هوا مع thank you واس كسجال دولار رحمة رحمة سودة وعليكم السلام ورحمة الله وبركاته حبيبتي واس كسجال دولار قفل بأصومالي السجال دولار وما سنته الفؤاد قفل بأصومالي السجال دولار هدوس كسر شرا ليلينا آدم كو سلام ديار ليلينا نو كان بحين السجال دولار احمد بشير وعليكم السلام ورحمه الله وبركاته ولكن معاني سودا و ثانك يو مختار وعليكم السلام ورحمه الله وبركاته ماركا انا اجانب لا ادين قف كلا لبريين ميلك راح كسو قادين انا وحا امن سنهي دفك الصوماليات اني اي وحا سو قبن كران داق وعليكم السلام ورحمه الله وبركاته بالله وإذن سو دعينا يا إن شاء الله بإذن الله كريم تذكر I have surprise لكن surprise كده ما شيء جيو قفك وح فهمه وح فهمه قفك وح فهمه المش ما أنت أقوله الرئيس أن قيبنا يا محالك ده صدق قدر you will see surprise كيجا أنا وحن قبنا هدان ده وح وحن شعلة هاي نستيحة حبيبتي ثانكي ومهسنت معاني ما نديق وعليكم السلام ورحمة الله وبركاته أنا وحا قوانا هدا إذن دا أول دو وحا سيدي تهي إن شاء الله بإذن الله كريم لكن وحا قوانا لغنا نعكتي فانا وحا أنا ما قانا وحا قوانا هدا إذن دا I love to do the things very quality إني وحا الله هذا هديك الله وحا قوانا أنا قريقا سكتشوغا حاوحو قوانا ممتاز هوري يو ويل سي ان شاء الله باذن الله كريم وقتي ناس ان هوش قلايه مركه محالة دها اي شيغ ايد وحا كارتن 7 دايز حاجي وعليكم السلام ثانك يو حاجي وما سنت هاي مركه وحل بلا سمينا يو هاف تو بي فيري كلير اند فيري كلين انا وحان جعلهاي انا وحان سم لي سمين لها ايدين سمينو يعني والله بليف مي أني وحن شعلان لها قفك لعكت أنا وديبه إنه يتوسيو وحن شعلان لها قفك لعكت أنا وديبه صدق هذا ماشي كبيح إنان إنه كوميونيكيتر يقول قصة صنع يعني قا ويقولها شيء نقرن حبيبتي سودة وعليكم السلام عاني محل لها إيش إكران سودة واو سعدية وعليكم السلام ورحمة الله وبركاته آمين الله دمانتين marka aniga waxa niyadeeda aniga hadaan qurbo joogi lahaa oo qof inta joogi lahaa oo wax u soo dhiibi la abdikariin wa alaykum assalaam walaalkay macaan soo dhawaa aniga sida li sameyn lahaa oo baan idin sameyn lahaa bashka abdullahi wa alaykum assalaam wa rahmatullahi muntaz haba soo dhawaa وأجاهي أمو ديبن دوكين قربها شوك آخر الله إذين داي حا إذين سميا إنجنير والالكي معاني آدي أدبن كو سلامي سودة وسلام قالئة مركا ديقو وعليكم السلام ورحمة الله مركا أنيقا
أني وحي لي سمين لها أمبا أني وح أني أني وح أنت على لها يهب هب كوح اللي هو سمين لها وأني أنت على هاي أمبا أني جرى دبك وسمين يا أني وح أنت على لها قربها ده شو قف سو مالي شو صدقاء عن سو دي بته إنه سو يوصل قال إنه دا عادي هاي إنه يسوع فريستة راض وحاس ده دولار أه كوين كان سو جرى دبك جدال بيك سو جرى ما أنت كوين كان سو هلاي كوي شلو حليقة سو سيلا والله بالدولار ما أنت وحكو سو هلاي حال هال دولار يبر دق دق وعليكم السلام ورحمة الله وبركاته سودا ولا الكي مو شد نسي أقول بضيهين هدا إيه قال لها يين والله وقشن لها so cute very cute different colors مو شد حقنا ويلشي واي أفر كنا ويسو دو يهي ما أعلم بأي كور أفري وأي كور راحي سنة إلا أسو عرتان هبو I love you too thank you عبد الكريم أدون كني وأسو ماني ويتيران دل أمينو believe me ويبوحان أنا وحا أمين سنة بقول لك في عن سومالي إلا هلا يقول لا أمين سنة لكن سومالي I don't think so and you know ده واحد شر وقت يسن هيلين وقت يغير رادا نمبر كي جواهي ستذكره كقرن يا حبيبتي إنبوكس كإيسو قل رادا إنبوكس كإيسو قل نور أدب كوسا لامسود وإيسو الدعية خير الله إذن سيا أنا وإذن سو الدعينا دين وعليكم السلام ورحمة الله وبركاته ها مقدشة عدي من دقنها أبو متشوقي ودقنها من انك كان دقنها مقدشة دح دقنها على القلو يا نمط مجرتا او فقسوا علينا يا ليلى وعليكم السلام ورحمة الله وبركاته حفصة أدبن كو سلامي معاني سو دوام ساس مساجد ما مقليس ساس أدعي سنة ما مقليس مساجد ياش أحمد أدبن كو سلامي يعقوب ولانكي سو دوام مركب believe me قفك قفل بقصو مالي أه قفل بقصوم حمد سودة وحبيبتي وعليكم السلام ورحمة الله هاني I love you too مرك قفل بقصوم علي أهو حواية قفل بقصوم علي أهو حواية اتكر أم بهني believe me أنا دفك يا آمين سنة إني وحل بقو خبر كران دفك هذا قفل بقف دفك يسوي وحو قفته سياد وعليكم السلام ورحمة الله وبركاته لما أنتم بإلهيها نوكل سيا تصبح مكاش إلهيها نوكل سيا جنة الليلة تصبح مكاش مكوسة الدل أنت يشوف توكوك هنا آمين صدقات إذنك وحوة كل هذه ينو الدعاء آمين يا الله ومهسنتهن I love you guys والله أنا إذنك على هاي إلهي هيدين كين كين دايو سكين دايو ما هو صومالي مركو واحد إذن ليا هاي without you I'm nothing to be honest with you لا أنتي وحوم ما إيه محمد أكو سلامي هاني لاف اي لاف يو تو حبيبتي ثانك يو كوين كاسا مان سو هل هل دولار يبل اكو سو هل مو تشدين سوغا سوغا او هل دولار يبل سي وحاسا سو نمعلا سو مالي تال بكاسا وحالا سو مالي بحي لدو قلا ده نمعلا لديدين يهي وحالا لديدين يهي مو تشدين وحال هل دولار يبل تكو يالا الهي بين كود دار شيء وكبه لو يبينا تكانك وحا يبي ان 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 دين سكور سواريا شندر لح دولار رواية
والله وها بارنتي كده عوضة ما أفرين ولي واي ولي واي ولي واي ما أفرين وين قرح بذيهين أنا قرح بذيهين عايزين كده لا آدم يا مقرنا يسوقا هانا هوا بحياتنا فريد لي وعليكم السلام ورحمة الله وبركاته ها مخرب ولا آدمي هاي والنا أفر ملا جارني سوق بل ما يولي وايو عبدي وعليكم السلام أنا وذاك مركو آدم وحير كده لو بدك يقام كدر صدا لو بدك يقام كدر صدا أنا بيم إيدين شيء جاي I love you too بي هيك سوق هذا السوق تطبع عزبة كل هذا السوق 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 بسم الله الرحمن الرحيم السلام عليكم هيقول تشرين اياه انا قرافه لا سبيك عبا افركاي والي كينو يا واسوغا يا غوريا لي كينا رير مداسي ملي عليسين والله عليسين هاي قول الزلينا انت افرطي رسولة تمرت الى الجيب انكو اهاي تمر معوني كرب صومالي الراحات الساكي انقرع ذي كودمان اسماعيل آدم كو سلام شن ساعدين دمان انا فركي قاستوغا وريا فركيغا اويا ما انترير كوي هير ما ميرا اوملايا يا افركي واكا هدا لي كان وايو كوكور افورا بكو سوماليا ربا سرق دم كل جينا ودا تمادين سوماليا ماذا انا يكرا ان كل جينا وانو شراغا أنا أقول لك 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 وأمركي أقول لك سحور عن والله حالي وسحور عني أفر ما يبين سميا يا هلا مو من الجن هاي هاي واحد لا فحد معناه حد ما حيبين سميا محايد سميع هيا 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 يا رب حكون عباهي ذا طال يا
طبعا كنت على فرعي يا وحان كنا عي أفرك مرك لجوس وكري جرجة تيران كهبلاية مرك أفر هبلاية أفرك الرأس مرك أتهتر هذا أقوله جوا عين على جودة هاي أفر مرك ستمية إنكار قبضة أنا لجورة إخر وعليكم السلام ورحمة الله وبركاته. كبها سمان صغير مو جديد هيا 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 وركي ناشر دول كده وحيلين كبها مركا أفرت صغير هيا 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 ما مركا أفر ما صغير واسلي حلا وأفر ويا دي محاسب ما يدين كروا يدين شعيلا ينكتك مروا كارجي يقولوا ما تدقني إلهي كلقى مدة شيء أيدي على الدقرة يا هبرتي يا بتجي مو سيدنا كدا ولا قول حبابة واحد دولار يبر ده قليلة معاني مع معن كسيه الماء وانت وايده حليم حاجي آدم كو سلام فهذا ما كو سلام وحايدين شيء يا جايز ماش سنوك لا هات عفسي مسامح وايدين شاء الله وحا أصوى قلي إنا إذن دهو كباها سنصوك ده هل دولار يبر كبا سيدو وقال أي نو حبيبتي هاني معاني أفرك والغود يا حليمة إن بس كيسو قال حليمة يسو عنا مركا قواها يا رب سو عاية ديار مركو حا إذن الله يهر رقيسي نصو محاو ملايسين فاضم حبيبتي وفي عنها مركو حا إذن الله يهر خير إذن دافي وإذن شعلهاي وحا إذن دها ما أخانو وإذن شعلها هذا إذن شعلها مصر فيريا بري مصر بري بري صوت أخصمي غاسة عم بري كوي بادا أفر ولا أكسدن كل يوم واحد تاني تين كبح صو أفر يحي وابريا صو قلي يحي صو دمو مي مي باي باي افر وناكسن يا اي لاف يو سو مالي توسا توسا اسكتير سداي يا حيوك سلامي نصرة خير من يا فرصة ما هردك سوك على حايلين شيكان هو افرو يا ويقول الجنسي هدو هدو هداشي لذا اذا كلا اذيك اذيك اشي نوايا عبد القادر وعليكم السلام ورحمة الله وبركاته هيست أفروي أفروي ما خانا يقول باشا يحي وابر وحكا ما أرى هايو وكون راح يسمي شي كذا باشا الوي وكا وكا دعي سنة مخلص مقدشو الله أفروي محايدين سبا هدا أفروي هيا أبو هيا حسيرو هاي يقول لي شيرين يا باي باي خلاص كده والله اسكت دعوه كمان وحيد اللي هي Soomaaliya ay tooso tooso isku tiirsada ahad bakiina taagdaran taageero waligina waa mahadsantiin sadaqadiina soo baxsada khayr allah idin si nambarkayga meeshuu ku qoran yahay caawa intaa wacayna xaliimaani adiga dhammaantiin intiina kala nambaradiina waa hayaa nambarkaygana waa haysiin waa ka samay laabale qaraabo meel banu wuu ku jiraa
عفسي مسامح يا باي باي دلدوم وكو سلامي سودا واو دي قلولة I love you صومالي هالعلم باكشر واكر متكلمة بتشيرا وينا عذيري إلما عذيري يالو صومالي هالمدحوين اللي ذهي وفرماجة وحايد الله يهجول قبرني ما يصومالي ما ننكوه وقهي ويدين سو الدعين أنا يدين سو الدعي إلهي انت حنوصن حنونك هكا قال إلهي انت حنوصن حنونك هكا قال انت دبكو جو سنبك الله هكا قال وحاس وقشي قبر نصر الله هاي وكازن كازن تيدا قرقيا دا قرنا الله نصر قرقيا قو قو نقال يا أقاو يا سيدا أقو تكتو قرقيا قو كو يهي حال بكيري كما تشمي وينا ما نخو سو قلو قرقيا الله فكو تسيا مركو حايد الله يعفسي مسامح قولي قبر نما صوماليا قول بأرشينا يا dadka soomaaliyeed dad kale ma raba idinka idin rabaan ani waxa aaminsanahay qofka soomaaliga qof kale inuu san u baahneen u soomaali u baahan yahay marka afisi masaa waxa idin sheega I love you